خدایا چھے پتا چھس گناہگار، ژے سوا زانہ کس مین بدکار، کر عفو پان از دی مے ناوِ تار، ژے سوا زانہ کس مین بدکار، چھن کان دوہ یس نہ مے راو رون، بش ہوتا زحمہ کان کھیاو نون، شاہدو توب کر لوتی گوبار، ژے سوا زانہ کس مین بدکار۔